السلام علیکم سنگت، میں ہاں غلام فرید، تساں یوٹیوب چینل ݙیہدے پئے غلام بادشاہ۔ جے اگر ساݙا فیس بک I D page ݙیہدے پیو، ساکوں فالو لازمی کریسو۔ سنگت، اساں وت ایݙوں پہاڑ دا ٹکڑا ایݙیں آئے ودوں۔ اے ݙیہدے پیو اساں کے ولاگ چھوٹے جیہے ویڈیو بݨا تے اپلوڈ کریسوں انشاءاللہ۔ امید کرو سارے سنگت ٹھیک ہن۔ سنگت ساکوں سپورٹ لازمی کریسو۔ سنگت اڄ بارش آ ڳئی۔ نہ پچھ حال جیڑھا کیتے سے۔ تے پہلے گرمی رہ ڳئی۔ شام دا ڈیلی ایں ٹائم کوں بارش آندے ساݙے ݙو چکر لا ویندے۔ اڄ جیڑھا بارش ہے نا، حد کنے زیادہ ہے۔ تے ہݨ ماشاءاللہ ایویں گھنٹہ کھن تھئے رک ڳئی بارش۔ اساں آکھے تھوڑے سیل سپاٹا کرو، کوئی ویڈیو بݨا گھنوں تے ولا اپلوڈ کریسوں۔ تے ساکوں سنگت سپورٹ لازمی کریسو۔ اے بر بیابان علاقہ سنگت دوستو ݙیہدے پیو، انہیں بریں چ رہندے پیوں۔ اور رات دا کجھ ݙیکھݨا نہ پووے علاقے کوں۔ چلو ݙینہہ کوں جیڑھا نا نگاہ پرے پرے کنوں ویندے۔ پورا ݙیہدے پیو، ݙیہدے پیو علاقہ بر اے، بر اے، بر اے۔ او پہاڑ دا ٹوٹا وݙا کھڑے۔ او ݙیہدے پیو۔ انشاءاللہ ٹائم کائیں لڳسی، اساں ہوں پہاڑ تے وݙے تے ویڈیو بݨیسوں ولا اپلوڈ کریسوں۔ پر سنگت ساکوں فل سپورٹ کیتی آسو، ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب لازمی کریسو اور گھنٹی والے نا بٹن کوں آن کر کھڑیسو تاکہ ساݙے جتنا ویڈیو آون تہاݙے دوستیں تاݨی پہنچ آون۔ اساں کیندے واسطے ویڈیو بݨیندے پئے؟ تہاݙے دوستیں واسطے ویڈیو بݨیندے پیوں، سنگت کوں دے واسطے ویڈیو بݨیندے پیوں۔ بھلی کیا صورتحال ہے پردیس اچ، اے حالات ہے کیویں گزریندے؟ ݙیہدے پیو، باقی حالات ݙیہدے پیو، کو ݙیکھݨ دے کائن سے۔ باقی کیا کروں سنگت، کرݨے محنت کرݨے مزدوری کرݨے، او لکھیس اور چنڳے ملک توں۔ ولا ہک خوشخبری ہے، او تہاکوں ٻئے ویڈیو تے اساں ݙسیسوں۔ خوشخبری ہے، میݙے واسطے حد کنوں زیادہ خوشخبری ہے اور ݙوجھی تہاݙے واسطے زیادہ خوشخبری انشاءاللہ تعالیٰ۔ او نیکسٹ ویڈیو اچ انشاءاللہ ݙسیسوں تہاکوں۔